سرڪاپائتي داستان پهريون. توڻي تون ڪاتا جن هيڪلي ڀيرين، ڏٺي ڪا ڏوار سراهه انهي سٽ ۾. جني ڀيريو هيڪلو تني ميڙيو ماء، تند اهڙيء سان مون آتڻ هڏ نه وجهي. جا ڪتين تا ڪت، هيء هڏ وهاڻي، ڪاپائتي سڀڪا ڪتي سيباڻي، ڄاتو جن ڄاڻي، تن هٿان پهه نه ڇڏي. هيء هڏ وهاڻي، جا ڪتين تان ڪت، ڪو پنهنجي عيد کي ڀيري ڪج ڀرت، متان روئين رت صبح وچ سرتيون. هيء هڏ وهاڻي، تون ڪڙهه ڪالهوڻي ڏينهن کي، اٿي ۽ ارٽ سين ويهه نه ويڳاڻي، ته سراهه سڀاڻي موٽائي هڻندين نه منهن ۾. ڪتڻ جي ڪانه ڪرين، ستي ساهينس هڏ، صبح ايندئي اوچتي، عيد اگهاڙن گڏ، جت سرتيون ڪندئي سڏ، ات سڪندين سينگار کي. پاء ڏور ارٽ ۾، ڪتين نه ڪوڙي، وهانء واڌاڻي، ڀڻين سنڀوري، مٿي جنهن موڙي، سا ڪيئن ويهي ويسري. اڄ پڻ اجهڻ کي مرين، نڪي ڪتئي ڪال، ڀوري توسين ڀال، ڪانڌ ڪريندو ڪيترا. اڄ پڻ اجهڻ کي مرين، نڪي ڪتئي ڪال، مونا ان جي اکڙيا، ارٽ ڍرڪي مال، هي تني جي حال، جن ڪاپي منجهان ڪين ڪيو. سي تو ويهي وڃايا، سي ڪتڻ سندا ڏينهن. ارٽ اوڏي نه ٿئين، ڀوري ڀوري سينء. ڪنڌ کڻندين ڪيئن، اڱڻ عجيبن ۾. توڻي ٿئين وڏي، توئي اٿي آتڻ آء. ٿي ڀيڙي ڀيرم واريين، ڏي هڏ ڪرم ڪاء. ته صراف تو سڀاء، ڪوٺي ڪاتا رنسين. سون سريڪا هٿڙا، ڪوهه نه ڪتين رڍ. ويهي ڪنڊ ڪاپو ڪر، گهٽون گويون ڇڏ. ته صرافاڻي سڏ، مرڪيو هوند مٽائين. ڀڳوئي ڀير، رتو راس ٿئي. بريء بيڪاريء سين، هاري پاڻ م هير. ڪت ڪتينديون ڪي، نئين سين نه ڄاڻي. ڀيريئين ۽ ڀانئين، ايئن اڏوڻو ڪانڌ. ويٺي اور ارڏسين، ڳچيء پايو پاند. ته تنهنجو ئي وڻواند، ڪتو وتو نه ٿئي. مڇڻ ڀاڳ ڀر ڏينهين، ڪٿ ڪنبندي آ. جڏهن تڏهن ماء، ڀيرن ڀيرم واري. چائچ پائي چت ۾، سنهو ڪتيو جن، تن جو صرافون ڌڪو داخل نه ڪيو. محبت پائي من ۾، رنڍا روڙيا جن، تن جو صرافن اڻ توريو هي اگهايو. ڪو جو وهه ڪا پائتين، ڪنبن ۽ ڪتين، ڪارڻ سوز سواريون، آتڻ منجهه اچن. ان جي سونهن سيد چئي، صراف ئي سڪن. اگهيا سٽ سندن، پاء ترازيء نه توريا. سٽ انهي جو سڦرو، جي پر ۾ پڃائين. آواز ارٽ جو، ساهه نه سڻائين. لڪايو لطيف چئي، ڪنبيو ڪتائين. جي ماڻڪ موٽائين، توئي ملهه مهانگو ان جو. تنبائي تاڪيد سين، جن پڃايو پاء. لسي تند لطيف چئي، هلي تن هٿاء. ململ منجهان ماء، جي سکيون تن سون ڪئي. ڪي اوڀين عرب ۾، ڪي ڪابل منجهه ڪتين. سٽ ان جو سڦرو، مٽيو ماڻڪن. قادر ڪيم ڪڍن، ٿيلهي ٿلهي واري. پلي پايو ڪوڙيون در در ڀيرا ڏي، ڪامو ڪتائي آئون ڪاپائتي آهيان. تک ونگي ور گهڻا ڪتيان ڪوڄاڙو، ڪاپي مٿان ڪيترو، آڻيان اڌارو. جي ور ڏي وارو، ته سونهان سرتين وچ ۾. ڀيرين ۽ ڀانئين، ڀانئڻ ڀڃي ڇڏ. ڪتو وتو پورهيو، هوڏ وڙهندئي هڏ. هتي ڏيڍو مٽج، ڏڏ جتي ڏڪن ڏهسين واري. اولاڻيان ارٽ، ڪيڏانهن ڪتڻ واريون. پيون مٿي پٽ، لڙجن لاکيڻن جون. ڪتي ڪتي ڪال، اڄ نه آتڻ آيون. ارٽ اکلي مال، پوري ويون نجهرا. نه سي ووڻ وڻن ۾، نه سي ڪاٽاريون. پسيو بازاريون، هينئڙو مون لوڻ ٿيو. تتي مٿي آيون، ڪري تند تيار. اتل اوڏانهين ٿئي، جيڏانهن پرين پار. ڪاپائي ٿئي قرار، منجهان ڪونهي آيو. جا سنهو نه سکي، سا مر رنڍائي روڙي. سٽ انهيء جو سکرو، ويا ترازيء توري. ٿلهي ۽ ٿوري، ويچاريء سان وڙ ٿيو. جني ڪتو ڪال، سي پاڻا پيون مامري. جني ٽڪ نه مالهه، سرهيون سي صراف سين. پائي پاند ڪپاهه، جامو آتڻ نهاريا. کڻي ڪان پساهه، سرتيون وڃي ستيون. چرخو پنهنجي چت ۾، ڀنيء ڀيريو جن. توڻي ڪين ڪتن، ته به ڪانڌ تنهين جو گوڏيو. تاڃي توريائون ته عيب نڪتا اڳيان. ڪوٺي ڪاپائي تين کي پر ۾ پڇيائون. اڳلڙي آئون، مون کان ڀڙا ڀڳا نه ٿيا. وائي، ڪا هينئين سين لاء، پوري ڪا هينئين سين لاء. تنبائي تاڪيد سين، جن پڃايو پار. لسي تند لطيف چئي، هلي تن هٿار. پنهنجون تنهنجون جهرڪن جهوريون، ٻيون اڏايون وار. ارت پاسي اوجهين، توکي سمهڻ آيو سار. آڌيء عبداللطيف چئي، روئي ريجهائج راء.